او کون ہے؟ بھیا کھڑے، ݙیکھاں۔ اے بھیا تہاݙا ہے۔ بھائی جے چاہ پلائی ہے، برتن نہیں دھوئے تھی، برتن نہ دھوئے تھی تے موبائل ہے ہی۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو، اساں وی تہاݙی دعا نال ٹھیک ہے۔ میرا ناں حسنین منظور، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سرائیکی بوائز۔ تے ویور اڄ ماشاءاللہ ݙینہہ نکتا کھڑے زبردست، ݙیکھ سڳدے وے سورج نکتا کھڑے اڄ۔ اے میرے نال سمی بھائی، کیا حال ہے سمی بھائی؟ ٹھیک الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ تو کیا حال ہے بھائی؟ ٹھیک الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہے؟ بہترین، دعائیں کریں۔ کدے ویندا پئیں؟ ہوٹل تے آئے بھائی، چاہ پیوݨ۔ بورڈ ݙکھا لو۔ ہاں، اے بورڈ ہے ویور ہوٹل دا۔ اڄ اساں اڳے پیدل ویندے ہیں، بائیک کوں ویور کھڑا ݙتے سے اڄ۔ اڄ اساں اڳے پیدل ویندے ہیں، چاہ وغیرہ پیندے ہیں، بس ہوٹل نیڑے ہے، او سامݨے والا ہوٹل ہے، اتھاں ویندے پئے ہیں، انشاءاللہ چاہ پیندے ہیں تے اڳوں تہاکوں ݙکھیندے ہیں۔ چلو بھائی۔ تے ویور ہوٹل تے اساں آ ڳئے، ݙیکھ سڳدے ہیں ماشاءاللہ۔ بھائی سراݨے اپݨے اپݨے مل گھنو، اساں پئے سمدے ہیں ہݨ۔ اے ہݨ دھپ نکتی ہے ویور، کݙاں دے بعد ہݨ سمدن سارے۔ توں سمدا پئیں؟ اساں ٹیک لڳدے پئے بھائی جان۔ او کون ہے؟ بھیا کھڑے، ݙیکھاں۔ اے بھیا تہاݙا ہے۔ ویور اساں ہݨ ٻاہندے پئے۔ اوئے لے پو اے۔ اپݨا گڈا لاہ کے ہݨ ٹنگ نا۔ نہ، گڈا کیوں لاواں میں بھائی؟ گڈا لہیسیں۔ میں گڈا نہیں لہیندا۔ سراݨا کائنی۔ تے ویور چاہ ساکوں پلویندا پئے وسیم بھائی۔ وسیم بھائی چاہ پلیندا پئیں؟ چاہ تاں ضرور پلیندا۔ اے جیویں مچھ کوں پک رہیا، میکوں لڳدا سارے کیوں پیندی اڄ۔ کیویں؟ چاہ جی پلویندا کائنی پیا، پیندا پیا چاہ۔ چلو ویور چاہ ݙیہدے ہیں، جون پلاوے ساکوں چاہ پلاوے اڄ۔ اڄ کیویں وسیم بھائی؟ پکی ڳالھ ہے بھائی۔ تے ویور چاہ منگویندے ہیں، چاہ انہیں کوں پلیندے ہیں، تے چاہ جیڑھے ویلے آوسی، او ہوٹل دے سامݨے اتھاں، تے چاہ پیندے ہیں۔ A few moments later. تے ماشاءاللہ ویور چاہ آ ڳئی ہے۔ تے ویور چاہ آ ڳئی ہے۔ سورج وی ماشاءاللہ زبردست نکتا کھڑے۔ وی آئی پی دھپ ہے، چس چلے پئے ویور، یقین کرو۔ ہاں۔ چاہ آ ڳئی ہے ویور، چاہ پیندے پئے، جئیں چاہ پیوݨی چاہ درے۔ ویور چاہ پیندے پئے ماشاءاللہ۔ جئیں پیوݨی ہے ہوٹل تے آ ونڄے۔ کیوں بھائی؟ چاہ درے۔ وسیم بھائی چاہ پی۔ اے ہمسایہ ودے۔ اے گلی دا ہمسایہ ہے۔ گلی دا۔ حسنین دا ہمسایہ ہے وی۔ اے کوڑ نہ مار۔ تے ویور یقین کرو، چس آ ڳئی، چاہ پی گھدی سے۔ ایں بندے چاہ پلوائی یار، بھلا پیسے ݙو، پیسے۔ نہ تے برتن دھووݨے نے، ڳالھ سدھی۔ پیسے ادا۔ بھائی جے چاہ پلائی ہے، برتن نہیں دھوئے تھی، برتن نہ دھوئے تھی تے موبائل ہے ہی۔ اے موبائل ہے۔ پیسے ہی ݙیوݨے ویور، ہݨ چاہ پلائی سی، ہݨ پیسے ادا کائے نہیں۔ میں لالا، میں ویندا پیا، ڳالھ ہے سدھی۔ اوئے، اوئے، کݙے؟ میں ویندا پیا گھر توں، ڳالھ ہے ختم۔ سدھی۔ اوئے اللہ دا بندہ، اُرے آ، اُرے آ، پیسے ݙیندے، اُرے آ۔ میں ویندا پیا گھر توں، ڳالھ ہے سدھی۔ ہاں صحیح۔ وسیم بھائی۔ نہ تے موبائل ساݙے کول ہے فرینڈ دا۔ موبائل یا تے ݙیندے پئے۔ نہ، نہ، یا تے او پٹھان جیڑھا تاں برتن دھو ونڄ۔ پٹھان نہ پٹھان، پیسے ݙو نہ تے میں ویندا پیا گھر توں، ڳالھ ہے سدھی۔ ہاں سئیں، ہݨ پیسے نہیں ݙیندے۔ اچھا چلو پیسے ݙیندے ہیں۔ کیویں وسیم بھائی؟ ہاں، صحیح ڳالھ ہے۔ تے ویور چاہ پی گھدی سے ہوٹل تے۔ ماشاءاللہ، اے ہݨ اساں ڄلدے پئے اپݨے گھر والے پاسے، نہیں شاہ الدین شہر دو۔ اے مکھن پٹھان ہوٹل ہے، تقریباً کوئی صدر دین شہر کے 1 کلومیٹر دے فاصلے تے ہے، صرف بالکل 1 کلومیٹر دے فاصلے تے۔ سمی بھائی ڄلوں نا ہݨ؟ ڄلدے پئے۔ ایویں نا؟ بس ویور ہݨ اساں گھر ڄلدے پئے، اڳوں ڄل کے ولا تہاکوں ݙکھیندے ہیں ماحول۔ کیویں وسیم بھائی؟ ہاں، ڄلدے پئے بھائی۔ ہاں۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ تے ویور، اے ہوٹل آ، اتھاں چاہ پیتی سے۔ تے اے ماشاءاللہ صدر دین the road ہے پیا، ݙیکھ سڳدے ہو تساں، ماشاءاللہ بہت خوبصورت۔ جی ہاں، اے ہے ویور تونسہ روڈ، شاہ صدر دین۔ ایویں نا وسیم بھائی؟ ایویں بھائی، واقعی۔ کیویں ہے؟ شاہ صدر دین تونسہ روڈ۔ ہاں، شاہ صدر دین تونسہ روڈ۔ تے اے بھٹھا ہے ماشاءاللہ، اتھاں مزدور ݙیکھو لڳے پئن ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙیو حال سائیں، خیر ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے، فٹ ہو؟ بہترین، چس ہے۔ سلامت رہو، خیر ہووے۔ تے ویور اساں آ ڳئے اتھاں درزی دکان تے، سر ماموں ہے ماشاءاللہ۔ تے سارے آ ڳئے سائیں اتھاں۔ صحیح، باندھے ہیں۔ 500 چاہ پیندے ہیں۔ چاہ پیندے؟ چاہ پی لینا نہیں میں پایا جی۔ جی ہاں، ضرور پی لینا پایا۔ ہاں، چاہ پی، چاہ پیندے وے۔ آ سݨا۔ ٹھیک ہے۔ خیر ہے، ٹیکا لڳ ڳئی؟ ٹیکا آپ کا لڳا، زاہد بھرا چاہ دا آکھی بیٹھے۔ جائے گا نا بھڑو۔ چاہ دا آکھی بیٹھے، اچھا۔ تے ویور، امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جلدی جلدی ملدے ہیں انشاءاللہ۔ لائک بھی کرا۔ پاکستان زندہ باد۔